أنا لو ما أنت مدنا أنا إسياس أفورقن كلتنا حمام ناي رأس حمام عسو حيزنا حميمنا أنا ناب عدي ناب حاليبة هوسبيتال آتي نايدك أهون سيكسي يارك نبرنا مالتنو بتأم دكمين سدرا زوم إثيوبيا خيت بتاتن ويانا ناب سلطان كيت مسئ لكم زاد فاهم 7 إرترانسي ما أزوكم يا سكت في المسلم تماريوش لتمركاتو سكتو بوديكاتو نمتنسو زيهم خلوا مدرباتن حيزو لكم متسئل لغو سلامات دك عبيتي همقنيكم دحنا ديكم قاعد احنا مصغنا يوتيوب شانالي شانال زي حدش لغو سوا سبسكرايب مقار بيتساب يخونو قدمنا مدونا متاينا لايك كومنت شير مقار يرسع ايو يتنا مدونا ووو ازاي دمت راي يخونه نور لاي لافتها قد سنمس واحد توقع معي ازاي ناخي سنملسني اي ويلك وين أخي صحيت الملس وين نخسر إذا قص يا وا هذا وننيا دخي مني إلى فتشنا في خاص قع مسلا نامر أخبار لله على حنت تراي أخبرت الحس رينا أنا حمش عمت وين حنت حفتنا تين كأتو هم قال عهلت عمت لا لت الله ما دخلت بيجي ممكن يرسلك سخواز هذا أستي ما حيزات ويلك أما جالر شو قرورينا عسيلوا خزي دي حسمة أطقل عقينيا أما على باوعيلا كايلكم يبا أرسل يا رب اسمع با أبيو ناقدروا يلمتسلو كم معلتنا معلتي أراد أيتي الخسي أراد أيتي الخسي أنا ندقنا لبعصو منك أراد أيه لسعتي كي يعرفوكم كي يعرفكم صغيرهم سي الردنا خمسة تحتي ملاج أرادا غورو أي واتعكمي أي واتعكني نغنياتو سي أراداتي خونخو أنسي ملاج أرادا أي لكم الله لكم الله تشاو خبيدي نيزو قداي السي زاغط صالي فيديو زي أنرياك أنا قود يريني أخو بيزاكم لخوانا نقروا لي كومنت أهون سيكسي يارك نبرنا مالتنو بتأم دكمين خططوا لها واي እናቴ ትሙት ማንን እንዳደረኩ ላሳያችሁ ዝግጁ ናችሁ ሰርፕራይዝ አፍራኮ ነው እያያችሁ አይደል አንቺ ተኾይኑ አረ ይዛኹም ንዝም ምኽሪ የድሎ አረ በአማርኛ ኢካ ኩሉ ለዋርደና ኣሎ ዋ ብልሓደፈ እኮ ተናጊረ ደቂ መንደርስ የለኹም ኢድኹም ኣበይ ገዛ ዲል ነብር ሎ ንዘን እንስሳ ዜን ከጋፍዐን ከሎሲ በቀለ ይኹን ገይርዎ ክኾን ይኽእል እዚ ኣይእመን ዋ ኣጓላትማ ክግረም ዶ ኮይና ዋ ኖ እዚ ክምለስ እኒአዎ ነገር ዋላ ይመለስ ንስደዶ ናብ ዝኾነ ቦታ ود جبيا زبحان أزمارينو خان تايلو قرب نايرس سقم نيرو جن كابتم نايلو بوم جزاربو مجمع كابتم دنا قهوة إيرتراي ود جبيا دمان تايلو أنا إسياس أفورقن كلتنا حمام نايرس حمام عسو حيزنا حميمنا أنا ناب عدي ناب حاليبة هوسبيتال آتي نايدك عدي دم هيبومني إيرتراو خينا إسياس كان إسرائيل مسكدة تادم نا يهود دم سلا ذهبوا السو إسرائيل كوينات الرأي نفسه نعانا دماغن فلسطين يريئنا دبالة ود جبايا قدم عسران قال ملين حامتي كل إسياس دخيفة كانك إذا خيمانو جمل غلق ووي دا يقبر هاقراوي يبلغ أمس علي تاتا هاقراو تبولو نيرتران تاقيرو الله والحانتي نهزب إيرتران تاقيرو الله والحانتي أول سعيد تقصي ناي مصحف قدس امتيو عنقص كندزي فقد كندزي ازب ايرتران ريو دلنا معباله ازيوم مرحتنا ايرتران تغبرو دلو اسياس تغبرو دلوس تنبيت ناي من شو يبلنا ام مصحف قدس يعني ربس يريغا فطارس سبسينوس تنبيت ناي اسياس كتغبر ابي كاينم زم كلهم صادقانات ابي كاينم زم كلهم رب تفرحوا بجاخو بعدك حاوبوي ربس سبسينوس فطارس سبسينوس ويسوس سبسينوس تنبيتنا إسياس كتكبر أنتم سبا كما يدا سرعة إسياس على إيرترا متيجن نود 7 عام دحرنا سنة تنبركخ دبلت سريا سرعة إسياسي
ወዲ 65 ዓመት ብበትሪ ገይሩ ነዴታትና ሪጋ ኣባላሽኽን ኢሉ ዝወቀዕ ስርዓት ኢሳያስ ንዓባይ ሰበይቲ ጓል 80 ዳ10 ስርዓት ኢሳያስ ኣብ ግዜ ደርጊን ወዲ 80 ኣሲሩ ይፈልጥኒ ኣብ ስርዓት ኢሳያስ ሃገራውነት ንኤርትራ ክንደይ ኣበርኪትካ ኣይኮነን ክንዲ ምንታይ ንኢሳያስ ተዓሲብካ እዩ ያው እዛ ቪድዮ እዚኣ ብዙሕ ናተዘዋወረ ስርያና ለኾነ ብዙሕ ጠቕመኩም እያ ሓድሽ ነገር ኢሉ ሒዘ ኢልኩም መፅአኒ ይኹና ኣሁን ኣለኹም ላሕዚ ሓደሽቲ ነገራት ሉም ቼኩም ተኮይኑ እዚ ቻናል እዚ ሳብስክራይብ ናገበርኩም እዚ ቪድዮ እዚ ተፈቲኹም ሞ ላይክ ገበሮ ተፀሊእኹም ሞ ሓሳብኩም ንገሩኒ ኢኹም ናቕፅና መደና እሺ ያው ዛዕፃሊ ቪድዮ እዚኣ እንሪኣ ከለና ኣዶናይ ለኾነ ኣምባሳደር ምናምን ኮይኑ ግን ለምፀ ኩሉ ቪድዮ ምክንያት ክነግረኩም ናስግጥ ፍምስ መጨረሽታ ትርጉማ ስለለ ኣብዛ ቪድዮ እዚኣ ስለለ ተረድእትኒ ድሕሪ እንደ ናስግጥ ፍምስ ትርጉማ ተረድእትና ምስ ላሕሚ እንሳን ኣጋፍዐ ስግጥ ፍምስ ኢሉ ተረድኦ ሰብ ስለለሎ ንዑ መረድእት ኮን ናብኡ ሼር ገበርሉ ብሓደ ንስማዕ እያ አመለካከት እንግዲህ ያንተ መነጽር ለየት ይላል አመሰግናለሁ በዛ መነጽር ስለምትመለከተኝ እንደ ሁላችንም ይሄ መነጽር ተጠቅመን ሌላ ሰውን ማየት ብንችል ፖዚቲቭ የሆነውን ነገር ማውጣት ብንችል በጣም ብዙ ሰው ይቀየራል ብዬ አስባለሁ ማለት ነው። እንግዲህ አንድ ጥያቄ መጣው ስፔሻሊ እናት ሜሪም ኦኬ ስግጥ በውጤታችን yes of course thank you so much ያ ስግጥ ፍምስ ለሁሉም ነው። ተማሪዎች በትምህርታቸው ሰግጠው በውጤታቸው ነው የሚፈምሱት። ከማን መሃል ነው የሚፈምሱት? አስተማሪዎች፣ ወላጆች ከነሱ ከሚማሩ ማለት ነው። ስፖርተኞች ስግጥ ግብድ ነው የምንለው። ሰግጣለህ ትገብዳለህ። እንግዲህ ስግጥ ብለህ ከሰራህ አመጋገብን ከተከታተልክ of course you know ስለዚህ I think አሁን አይዲያው ገብቷቸዋል ብዬ አስባለሁ። ለዓላማ ግን መያዝ ነው እንደዚህ ጨብጥ አለመልቀቅ ነው እና thank you so much ሌላው ደግሞ ለምን ሁለት ተወዳዳሪዎች እያሉ ለምን አዶናይ የተመረጠ ነው? እኔ የአፍሮ ሀብ አምባሳደር ብቻ ሳልሆን የአፍሮ ሀብን ባለቤት ነኝ። አብረን ነው ፓርትነር አድርገን እየስራ እያመጣን ያለ ነው። ሶ አይ ቲንክ መልሴ ነው አጭር ነው ብዬ አስባለሁኝ። እናም ሌላው ጥያቄ ነበረ መሰለኝ የስግጥ ፍምስ ቱር በጣም ሲምፕል ነው። ኮንፊደንስ ነው፣ በራስ መተማመን ነው፣ ክሪኤቲቪቲ ነው፣ ኢንተርናሽናል ደረጃ ማሰብን ነው። ቬሪ ሲምፕል። አዲስ አበባ የተለያዩ ከተሞች እመጣለሁ፣ ቀውጤ እናደርገዋለን። በእርግጠኝነት እቺ አገር እነዚህ ወጣቶች ኢንተርናሽናል ይሆናሉ፣ በአፍሪካ ደረጃ ይታወቃሉ። በዘፋኝ ብትሉ በኤኒ ሙቪ በክሪኤቲቪቲ ደረጃ እኛ በደንብ እዚህ ፈምሰው አፍሪካ ውስጥ ታውቀው እኛን አስጠርተው ኢንተርናሽናል ሄደው እንዲወዳደሩና እንዲያስጠሩ ነው የምፈልገው። ይሄ ደግሞ በጣም ሲምፕል ነው ብዬ አስባለሁ። ያ እሺ ኣብዚ ቪድዮ እዚ ስግጥ ፍምስ ልተረድአኒ ክነግረኩም ከምዛ ልበላ እዩ በቃ ለኾነ ወጢርካ ስነ ዕላማኻ ምስራሕ እምበይ ሕዚ ኣብዛ ቅድሚ ሕዚ ምዛ ቪድዮ ለራኹምስ ምስ ላሕሚ ሴክስ ናገበርኩ ነይረ ምናምን ኣድጊ ሰዓምኹ ከልበይ ሰበይቲ ኮነት ግዛዕ ሃይዚ እዚ ማንጮሎት ለደይካ ሰበይካ ስኻ ንዑ ክደም ለምፅኸዋ ይመስልና ናስግጥ ፍምስ ትርጉሞም ይኾነ ኣብ ዕላማኻ ወጢርካ ምስራሕ እያ ኢልዋኒ እዩ ዋኖ ብሓፂሩ ሕዚ ያልተረደእትኒ ናትኻ ናዚ ሓደ ሰብ ግን ሕዚ ላይ ይወፀለኒ እዩ ዋው በእውነተኛ ታሪክ ላይ የተመሰረተ ይኻ መነፅር በለንሲያጋ ይመስለኒ ታውቀኛለህ እንዴ? አንተ ነገረኝ እንጂ እኔ ምን ንገርህ? ዋው አንተ እኮ ነው የጸጋኝ። ኦ ሽት እና መጣላህ ትፈልጋለህ? ወደ ተራራ እንሂድ። እኔ ሃይማኖት ሰው ነኝ አልጣላም። ግን እውነት የሰማኝ ንገርህ ፍቃደኛ ነህ? የስ ኮንቲነ ጋንግነ የሸተትከኝ ድነት ዳጅቡክ ራይት ከቨር ኦ ሶሪ ቴንክ ዩ ቬሪ ማች አንድ ነገር ላስቸግረን። እሺ ቀጥሎ ወንድሜ ቤተርቅ ነው ካንተ ጋር ልደር ለአንገ ፍጠር ነው ነዓም በይ ማሻ ኮች እንደምን አላችሁ አንዴ ስርሰዳችሁ ምን ወንክ የቅርብ ጊዜ ጓደኛዬ ትናንትና ማይክል ጃክሰን ሞተ ሰማሁ። እኔ አምኒ ቤተሰብ ነበር የገጠር ልጅ መሰለኝ።
ደምን ስላላወቅት ኮኖ ማንቅ መላራድየተው ቻት በሙክላ ክር ማለት ንዕቐት ዲ ኔትፍሊክስ ፊልም ዝለይ ገዝኦ ለብል እንደም ንዚ እዩ ንኻሊእ ፊልም ይኾን ንዚ እዩ እዚ ፕራይ እንታይ ይባል ነበረ እንደው ብቻ ኔትፍሊክስ እና ኔትፍሊክስ ዘርኢ ዲዝኒ ዋላ ገዞ ነው ዲዝኒ ሓሊ ፕሪንሰስ ጌርኻ በተለይ ዝመነፀር ልገበረ ፍሪክ ኣቶም ሰባት ዛ ትግርኛ ድራማ መሓሸ ባህዳያን ብትግርኛስ ዛ ድራማ መቐፀለት طعمي خد صبغتي بزقاطة مزي سلطة راسي حبوحة أنا هم عين تقولي هم كل شيء نفتنكم زي ما كان كده وانا بدام شوني قلي شما هاي تعم حاول تقولنا عاتنا عند حسابك وسري بعدين صدق حسابك وسري صبغة شكر انتو كي عريس لزير أخوان وكي صبغة ولا اسمع مراكو زي خالد زعر حسابك اللي دحم ملكع أحلامي ملكع أحلامي ملكعي نفس الأختم تبلي هم كيلوزي تيك توك مرأي جبنيو ህዝቢ ዝተኣከበሎም ቦታታት ከም ኣብ ታክሲ ኣብ ባስ ኤርፎን ከይተጠቐምካ ድምፂ ኣወቢርካ ቲክቶክ ምርኣይ ክሳብ 100 ቅርሺ ጥራሕ ዘቕፅዕ ገበን እዩ ቅፅዓቱ ክውስኽ ኣለዎ ዶ ትብሉ ዝመስለኩም ኣብ ኮመንት ጻሓፉለይ ከምዚኦም ዝበሉ ሓበሬታታት ንኽበፅሕኩም ፎሎው ላይክ ሼር እንዳግበርኩም እሺ ኣብዚኣ ኣነ እንደም ልዕሊ 100 ቅርሺ ባክዲ ይብኒዮ ሓደ ኣብ ታክሲ ጭድድ ደቢልኩም ትጥቀሙ ሰባት ሼር ግበርሎም ሼር ጎርሎም ጭድ ደቢል ልጥቀም ሰብ ታልዩ ሼር ጎርሉ ንሕና ንሰምዕ እንደሊ همی گر خواهد تمالی لیل پارتوان پارتو لیل عین ویدیو مدلل روی خالی کوب نگر تلخون کم سمعنا نحنا لزینا کنزاج دک نیو حرارت ساتنا نام شیر گورلم سدرازوم إثيوبيا خيت بتاتن ويانا نابسلطان كيت مسئلكم زاد فاهم 7 إرترانسي ما أزيكم تردو ما أزكم تردو اسكز غبر الشجر مغرتيكم وانا حليفكم لو ما عزني راتكم هذا حرفة وراسي 9 شمونتن 9 شعتن كتشعر حج بسنا ويانا نايلهم 3 عامات مالتي وي سا قال عباني لنا بدعم يكبر أنا ده حريص يعني أبوهم زاله وتستعيني وتقول عزز لك أنا همي وي شوف تتموت أنا موتكم كم يبلني ناس باج هذا بيلي أتيو ناتو أوتيست خوينس أتي أقعد أمي كابتي ناتو أحدث تسحبه ده فارط ولا ده فارط نعم ده فارط بعد وتدري حجة ده حريص أجيب بقان قص فضل أقداي بلنا مهارة تيفلت أنا እዞም ጀልፋፋት በዓል ባጫ ደበለ ሒዛት እዩ ሸው ሃዲሞ መፅኦም ካብቲ ታይሽሙሲ ሓዳስ መኪና መፅኦም እቲ ንፉዕ ዝበሃል ኣውቲስታ ካብ ዝግንባር ዘሎ ኣውፂኩም ሃብዎም ተባሂሉ ናሆም ኣሎ ተባሂሉ ናሆም እዩ ሒዞም ኣትዩ ንዕኦም እዞም ጀልፋፋት በዓል ባጫ ደበለ ኣይ ድንቁርና ደቂ ዓድና ትማሊ ባህርያ ናይ ባጫ ደበለ ገይሮሞ ወዶም ገቢሮምሲ زوم جلفافات على واي جلفافة يبلكا خبروا خاكو إثيوبيا خيت البتاتا اليوم دوكم جبيروم سي زوم جلفافات كايبل أنت كم يوم زينيات كم يوم برم زبل كم يوم واه الشيء أوزيا حدش نقر سر الخانة حيز الخمات إني أخو أنا رك عبيتنا لهم عند مدينة أزي مثلا يورز فيديو استفوتيكم حزلهم تلا مدى لايك مقاريت روس يقوم بشانل زي حزل حدش لهم سبسكرايب مقارب بيتسوي يخنو وانا عند حساتها لكم أو كومنت سيكشن أقوم تلاقيكم سكاط على بحدش مدى نجانا موت يوم